بچے وے، ہسی تے پھسی۔ اچھا، ڳالھ سݨ، تیری بھڄائی آئی، خیال کریں۔ چلا۔ ہر ویلے میکوں توں بے عزتا کریندی۔ کل ولا آمسوں۔ اوئے چپ کر، محبوب دے دروازے کوں چمی ݙے گھنوں۔ بس توں خالی لندھے لڳا نا، ایں چمیاں ݙیندا رہ ونڄے۔ اونکوں چمیاں کوئی ٻیا ݙے ونڄے۔ کیوں ٻیا ݙے ونڄے؟ میں اوندا منہ نہ بھن ݙیساں۔ سبحان اللہ، منہ بھنے دی۔ اے پتہ نہیں کݙاں آمسے اڄ۔ ڈھڳ ساری دیر تھی ڳئی، میں تاں ڄلوں ہݨ بس واپس ڄلوں، او کائنا آمسے۔ توں ایݙے اوݙے نظر رکھ کھڑا۔ محلے والے کجھ ہوندن لوسی اصل اچ۔ بھائی شاید میکوں ݙر لڳیا کھڑے، انہاں دے بھرا یا پائی آ ونڄے، کٹے ݙیسی مارن یار۔ چپ کر تے کھڑ حالی۔ اوئے چٻلا، لوسیا، توں آہدا وے کائنا آمسے۔ اوئے مردی ہے میرے اتے۔ اوئے یار۔ پورے ٹائم تے آئی ہے۔ نہ مطلب ہے، او تیرے نال پیار کریندی ہے۔ تیرے نال پیار ݙیہدی ہر تے کو آ تے آہدی میرے یار آوݨ والا ہے۔ کائنا تیرے نال پیار کریندی ہو۔ اوئے میرے نال پیار کریندی ہے تاں او میرے کول کھڑمدی ہے۔ میرے تے بھڄائی ہے ہݨ یار۔ ہاں، توں بس۔ جاݨ تیرا کم ڄاݨے۔ بھڄائی نہیں آکھݨا۔ ہاں۔ توں بھیݨ آکھݨا ہے، توں آکھݨا میری بھیݨ ہے۔ کیا سݨی؟ ہاں۔ ادی۔ سڄݨاں نے پھل ماریا، او وی ٻٹھل سمیت۔ ہائے، چس آ ڳئی ہے۔ ہسی تے پھسی، لڳدے میرے نال ہݨ پھس ڳئی ہے۔ یا۔ تاں ڳہڑی ہر ویلے اپݨی ذال نال کاوڑیا رہندا۔ اللہ خیر ہی کرے، پتہ نہیں کیا تھی ڳئے اینکوں۔ او خیر ہے، کیا تھی ڳئے؟ کاوڑیا نہیں، خیر ہی۔ اے پچھ ابا کیا نہیں تھیا؟ نونہہ تیری یکا توں نونہہ the favour کریندی نا، ونڄ ݙیکھ، ونڄ ݙیکھ، ٻاہروں اپݨے یار نال کھڑی ہے ہݨ۔ اوئے، اوئے، تمیز سکھ، تمیز سکھ۔ پاگل، عزت ہے ساݙی او۔ عزت ہے؟ او عزت رکھی کھڑی ہے میری۔ او کیجھا میرا ناں ہے ڳہڑی۔ ڳہڑی ناں ہے تیݙا تے او کیا کیتی کھڑی ہے؟ او ونڄ ݙیکھ یار نال ڳالھیں کھڑی کریندی ہے۔ چپ کر، شرم کر کجھ۔ لوک کیا آکھسن؟ لوک کیا آکھسن؟ میں دل کرے میں چیر تے رکھ ݙیواں۔ چیر تے رکھ ݙیواں؟ توں بندہ ہی آرا ہی۔ میں تاں آرا بݨ ویساں، ہاں تاں بندہ تے چیرݨ ویلے آرا بݨ ویساں۔ شرم کر کر شرکا۔ توں ٹھڈا تھی، ٹھڈا تھی۔ میں ہوندے نال ڳالھ کرینا۔ ٹھڈا تھی، برف والے بلاک وچ ٻہہ ونڄاں۔ اوئے ابا، غیرت دی ڳالھ ہے، غیرت دی۔ رن ہووے تے ٻاہروں ونڄ تے بے غیرت جوئے نال ملے تے ساݙا خون نہیں کھولدا۔ اوئے، اوئے، پتیک نہ تھی، پتیک نہ تھی۔ میں اوندے نال ڳالھ کرینا۔ او ایہو جی کائنی۔ ہاں، ایہو جی کائنی۔ میں اپݨے اکھیں نال ݙیکھ تے آیا۔ اوئے، اوئے، میرا ٻچہ، کݙہیں اکھیں دا ݙٹھا تے کنیں دا سݨیا وی غلط تھی ویندے۔ میں ونڄ اوندے نال ڳالھ کرینا، توں ٹھڈا تھی۔ ابے کوں پتہ نہیں کیوں یقین نہیں آندا، یکی ہوندی فیور کریندے، ہوں ڄاݨے یقین ہوسے، جݙاں نک کپی تے تلے آپ ہوسے۔ پتر کیوں پریشان کھڑی؟ بس کیوں پریشان؟ اوہا پریشانی کھادی ویندی ہے۔ میں سوچ گھدم۔ کیا سوچ؟ میں اوکوں طلاق ݙے ݙیساں۔ اوئے، اوئے، خبردار۔ اے ڳالھ نہیں کرݨی۔ میں ہوندے نال ڳالھ کر آیا۔ میں ہوندے نال ڳالھ کیتی ہے تے او اندر کمرے چ روندی ٻیٹھی ہے۔ چور ابا، چور منیندے کہ نہیں؟ اوئے، پہلے میری ڳالھ تاں سݨ جو میں اوکوں کیا آکھیا۔ میں اوکوں آکھے، جیکر توں سچی ہے تے اڄ رات کوں ہوں چندرے کوں گھر سݙ۔ جیکر او چندرے کوں گھر سݙیندی ہے، ول تاں اے ٹھیک ہے۔ جیکر اے ہونکوں نئیں سݙیندی، تے ول ہینکوں میں آپ سزا ݙیساں۔ ڈھول دے پترو، ایݙے کیݙے وے؟ وے اپݨے گھر نہ ونڄوں اساں، ایݙے کیݙے کیا مطلب ہے؟ وے تیݙا گھر ایݙے کتھاں ہے؟ تیݙا تاں گھر ہے نامرادا بٹھے دے پروں۔ ہاں تے ولا میں ایں ٹپ تے ایں پیا ویساں۔ اچھا، ایں ولا توں کیوں مریسیں؟ توں سدھا رستہ ونڄ۔ اوئے، توں کیا ٹھیکیدار ہیں محلے دا؟ او میں ٹھیکیدار کائنی، لیکن میں تہاݙا وݙا تاں ہاں۔ او یار، سر نہ کر، اساں گھر ونڄݨا یار۔ ڄل یار۔ سر کیویں ہوئے؟ نامرادو، لوکیں دیاں دھیریں بھیݨیں، تساں انہیں کوں ݙیکھدے وے، ڳچ دے وات وانگوں اکھیں پوڑی ودو، کجھ بندے دے پتر بݨو۔ بھائی، لوکیں دیاں دھیریں بھیݨیں کوں ݙیکھدوں نا، تیرے تاں کائنی ݙیکھدے اساں۔ اچھا، او لوکیں دیاں نہیں، او میݙے ہن، او میݙی وستی دے ہن۔ جیکر میں تہاکوں ݙٹھا نا، تے میں تہاݙا او حشر کریساں جو سارا جہان ݙیکھسے۔ ونڄ، ونڄ چاچا، کم کر اپݨا۔ ونڄ اپݨا کم کر، اساں ونڄݨا یار۔ ڄل یار۔ اچھا۔ سر کھادی ویندے۔ جہان تماشا ݙیکھسے۔ توں جیں ویلے اساکوں ݙیکھیں نا، اساں کوئی غلط کم کریندے ودوں، ہاں۔ ولا توں اساکوں روکیں توں، سمجھی؟ اساں جیں ویلے اتھوں ٹپ ویندوں، کوئی کھڑی ہوندی ہے، بندہ ایویں نظر پا گھندے، تے ݙیکھݨ اچ کیا ہے ہݨ؟ ہݨ اپݨا اکھیں کڈھوا سٹوں اساں۔ میں، اچھا، ٹھیک ہے میرا پتر، ایہا ڳالھ تاں تیݙا اکھیں میں کڈھیساں۔ جی ہاں۔ چلو، چلو، ݙیکھ گھنسوں تیکوں اساں۔ ݙیکھ گھنسوں، چلو ونڄو پچھے تے ونڄو۔ پچھے تے کوتھائیں دی ویسوں۔ ایݙے کیݙے ویسو؟ بھائی، چل بھائی، ایں ڄلدوں پئے ضروری ہے۔ ہاں، نہیں، ونڄو، ونڄو، چلو۔ چلو، چلو۔ بندے متھے نہ لڳ۔ چل، چل۔ چل، ویا، ویا۔ چل۔ وݙا بدمعاش بݨیا ودیں۔ ݙیکھ گھنساں تیکوں میں۔ چل، چل۔ پر یار، شاید وی پرے بھال ویس، موٹی منجھ نامراد چندرا بندہ ہے، آپاں کٹے نہ، ڄلوں آپاں۔ وے چٻل توں، اے شیر بݨیا کر، میرے نال ودیں۔ زیادہ کوں زیادہ کیا کریسے، آپاں کٹ گھنسے۔ کوئی ڳالھ نہیں، عاشقیں کوں کھلے لڳدے رہندن۔ چار پنج بجے، اٹھ 10 کھلے۔ اے عاشق کوں نہ لڳن تاں مزہ نہیں آندا۔ اچھا ڳالھ سݨ، تیکوں خوشخبری سݨاواں۔ ہاں، کیا ہے؟ رات آپاں ڄلدے پیوں ملݨ کیتے۔ ہاں؟ میں نہیں ویندا۔ میں نہیں ویندا۔ توں میرے نال ڄلسیں رات کوں۔ پچھوں خیال کون کریسے؟ تیں۔ اوئے یار، یار دی خاطر جان ݙے ݙیندن۔ توں میرا ساتھ نہیں ݙے سڳدا؟ اچھا ڄل یار، تیرے پچھوں اے قربانی وی ݙیندوں۔ اے شیر لڳا ہیں کتیا۔ ہیں؟ شیر لڳا ہیں۔ آ ڄلو، ڄلو، ڄلو۔ یار میری ڳالھ سݨ، میں نہیں ویندا، میکوں ݙر لڳدے۔ وے چپ کر وے، توں میکوں ݙروائی ویندیں توں نال۔ ݙینہہ کوں تاں میکوں آہدا ہاویں، جݙے گھن ڄل، تیری خاطر جان حاضر ہے۔ ہݨ چپ، ہݨ تیری آواز نہ آوے۔ رات the time ہے، آرام نال ٻولو نا، آواز پرے تک ویندی ہے۔ اوئے شاید وی میری ڳالھ سݨ، کتے بھونکدے پن، میکوں ݙر لڳا کھڑے، میں نہیں ویندا۔ اوئے کتے بھونکدے پن، میں جیڑھا کتا نال گھدی وداں، توں ہݨ کوں پئے ونڄیں۔ یار میں نہیں ویندا، میکوں ݙر لڳیا کھڑے۔ چپ کر، ہݨ ݙر دی ڳالھ کیتو نا، تے میں تے گوکھڑے تے مارساں تیکوں میں۔ رات the time ہے، پتہ ہی کیا لڳسے کہ کون مار ڳئے تیکوں۔ چپ کر، ڳالھ سݨ، میرا ہتھوں حوصلہ ودھوا۔ ادا شاید دھیان کریں، بھلا میں ڄلدا ہاں تیرے کٹھے۔ چپ۔ میکوں لڳا ݙر کھڑے۔ اچھا ڳالھ سݨ، توں اتھاں اگر کھڑنا ہے ٻاہروں، ہاں؟ جیں ویلے کوئی تیکوں کوئی شک دی ذری ہک وی تیکوں میں بھوں آوے نا، ہاں۔ تیں کوک مارنی ہے۔ ٹھیک ہے؟ کیڑھی کوک؟ او گدڑ والی؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ ڄل۔ میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ شاید۔ ہاں۔ ادا اوندے گھر کوئی کتا تاں کائنی؟ میں آپ پہلی دفعہ ویندا پیاں، میکوں کیا پتہ کتا ہے، شیر ہے یا ٻلی ٻدھی کھڑے نو۔ پہلے ونڄ توں ݙیکھ آ، کتا تاں کائنی، میں بھلا بعد ہی ویساں۔ میری ڳالھ سݨ، ہݨ تئیں ایہو جہی کوئی ڳالھ کیتی نا، تے میں تیکوں آہدا پیاں۔ اچھا، چل، ڄل۔ ڄل بھلا، میں ہݨ کیا کراں؟ بھائی، ڄل کیا ہی ہݨ؟ او یار، شاید میری ڳالھ سݨ۔ ہاں۔ توں ونڄ ݙیکھ آ، انہاں دے گھر کوئی کتا بلا تاں کائنی؟ بھائی، میں انہاں دے گھر رہندا؟ بھائی، میں آپ پہلی دفعہ ویندا پیاں، میکوں کیا پتہ کتا ہے یا کائنا۔ اوئے کتا، کائنی پتہ میکوں انہاں دے گھر کتا ہے یا کائنا۔ یار، توں کلہا ونڄ، میں نہیں ویندا۔ ڳالھ سݨ، ہݨ میں پچھے تے ڳیو نا، میں تیکوں آہدا پیاں۔ چپ، بس تیری ہݨ آواز نہ آوے تیری میں۔ چپ، میرے نال۔ میکوں ݙر ݙاڈھا لڳا کھڑے۔ بھائی، ݙرݨ دی ہݨ ڳالھ نہ کریں، پتہ کہ میں آہدا پیاں، چپ کر تے میرے نال ڄل۔ چپ، آواز نہ آوے تیری ہݨ۔ تیری ایویں سمجھ ڳئے کہ توں جیڑھا گنگا ہیں۔ آؤ۔ ڄل۔ میں آہدا یار، ہݨ وی ٹائم ہے، مہربانی کر، بابا، ݙیکھ گھنے۔ چپ، چپ۔ ہݨ تیری آواز نہ آوے تیکوں میں آہدا پیاں۔ اچھا، ڳالھ سݨ، تیکوں ڳالھ یاد ہے نا؟ کیڑھی؟ جیں ویلے کوئی وی ایہو جہی شے ݙیکھیں، تیں کوک مارنی ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ ٹھیک ہے بھلا؟ ٹھیک ہے نا بھائی؟ طرح دیواراں ہن جیویں کوئی سینٹر جیل ہووے۔ ہائے ہائے، دال کھادی پئی کیا؟ اے سونیا، دھائیں کتھا کر۔ نہ، نہ، اے کمبل دی بوں ہوسے۔ ہائے ہائے۔ سونیا۔ سونیا، اے تیرے ہتھیں دے اتے وال کیوں ہن؟ لوگ پارلر تے ویندن، توں آلس کیتی ودی۔ ہائے۔ سونیا، اے کیا؟ وال کٹوا سٹی کیا؟ ظالم، تیرے وال میکوں اتنے سوہݨے لڳدے ہن۔ ہائے۔ سونیا، خیر تاں ہے، سر ٻدھی پئی۔ سونیا، اے کیا؟ توں اڄ شیو کائنی کیتی کیا؟ اے چلو کوئی ڳالھ نہیں۔ سونیا، اے تیری ڳت دے وال تیرے منہ دے اتے آ ڳئے۔ اے ڳت دے وال نہیں، اے میݙی مچھ دے وال ہن، مچھ دے۔ شرم کینے وے؟ اوئے گیڑیا، اوئے سجاد، اوئے ٻاہر آ، اوئے، اوئے ݙیکھو وٹھا پئے وے۔ میری ڳالھ سݨو چاچا سئیں، میکوں لڳدے میں غلطی نال تہاݙے گھر آ ڳیا۔ میکوں نا اصل اچ نندر اچ ٹرݨ دی عادت ہے۔ تے میکوں نندر اچ کٹݨ دی عادت ہے۔ میݙیاں گوریاں چٹیاں ٻاہیں، ہیں؟ میݙیاں زلفاں، میں تیکوں ہناں زلفیں نال ٻدھ تے کٹݨے۔ تیری، اوئے سجاد گاڑی، اوئے آ ݙیکھ وٹھا پئی اوئے، وݙا عاشق۔ اوئے سجاد۔ جی ابا جی۔ اوئے آ، اے وٹھا پئی۔ توں کیا سمجھی اوئے؟ اوئے میری ڳالھ، ڳالھ تاں سݨو میری، اوئے میری ڳالھ تاں سݨو۔ میری ڳالھ تاں سݨو۔ کیا ڳالھ ہے؟ میری ڳالھ سݨو چاچا سئیں۔ کیا ڳالھ ہے؟ چاچا سئیں۔ چاچا سئیں ہیں؟ میں تیرا او حشر کرݨے، دنیا جہان تماشا ݙیکھسے تیرا۔ منحوسا، توں سارے، او مارس، مارس۔ میری ڳالھ تاں سݨو۔ اچھا، ݙسا ہݨ کیا کرݨ آیا ہاویں؟ میݙی چال اچ آ ڳئی نا توں؟ غریب تے شریف عورتیں کوں تساں جیہے گندے لوسی کتے فسیندن۔ میری ڳالھ تاں بدنام کرینی میکوں؟ نہیں، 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 نہیں۔ ابا کٹیس ایکوں۔ نامراد کوں اتنا کٹیس کہ یاد رہ ونڄے، ہک شریف غریب عورت دے اتے بدنامی لیندے۔ روڑی تے ونڄاں پچھوں ہے۔ نامراد ڳلی کنوں ونڄاں تاں پچھوں ہے۔ دروازے کنوں جھاتی ٻال کوں سݙݨ کیتے پاواں تاں پچھوں کھڑے تے نامراد۔ ابا ہیکوں اتنا کٹ، اتنا کٹ کہ کہیں دی دھی بھیݨ کوں چھیڑے نہ بالکل۔ میں آہدا جو میں ہیکوں ݙسیساں جو کہیں دی دھی بھیݨ کوں کیویں چھیڑیندے۔ میری ڳالھ تاں سݨو سئیں۔ کیا سݨاں؟ لوسی کتا، پچھوں ودا رہنی ہا دھی بھیݨ دے۔ میری ڳالھ تاں سݨو، میری ڳالھ تاں سݨو۔ ہیرو بݨیا ودے ہے تیری۔ اوئے گھتس، اوئے گھتس، منہ ݙیندا کھڑی، گھتس۔ بس توں چپ کر کر، تیرے ہتھ کوں دھک۔ میری ڳالھ، میری ڳالھ، کیا ڳالھ؟ اچھا۔ اوئے بے غیرتا، تیکوں شرم نہیں آندی؟ لوکاں دے گھر پئی آندی۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ ایندا کم۔ تھوڑا حیا شرم نہ کر گھدا کر۔ ہیں، لوکاں دے دیواراں ٹپ آندی۔ ہاں، مارو ایکوں، مارو۔ مارو، مارو، مارو۔ کیا تیری ڳالھ سݨوں؟ میری ڳالھ سݨو پہلے۔ کیا ہے؟ میری ڳالھ سݨو۔ ݙس، ݙس۔ میری ڳالھ سݨو۔ ہاں، کیا تیری ڳالھ سݨوں؟ وے تیکوں جو میں آہدا رہ ڳیا جو بندے دا پتر بݨ ونڄ، لیکن تیں آکھے نا حسن پہلوان، میں شریف ہاں۔ اڄ توں ہتھے آئی نا، کٹو۔ کھڑو، کھڑو، کھڑو وے، کھڑو یار، کھڑو، کھڑو۔ ڈھڳ میں کٹ گھدے وے۔ پاݨی دا پلاؤ چا۔ پاݨی پلیندے۔ پاݨی پلاؤ۔ پلا پاݨی۔ اے، کھڑو، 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 کھڑو۔ میری ڳالھ سݨو پہلے تساں۔ میری ڳالھ سݨو۔ ٻیا پاݨی پیسیں؟ نہ، نہ، میری ڳالھ سݨو۔ میں بالکل شریف خاندان دا بندہ ہاں۔ میری ڳالھ سݨ گھنو۔ اے تہاݙی چھوہر میکوں آپ میکوں سݙیس۔ میکوں آکھے، رات کوں توں میرے گھر آویں، میرے گھر کوئی کائنا ہوسے۔ اے، توں جو لوسی کتے آنگے ہوندے پچھوں لڳا ودا ویں، اے ساݙی اپݨی بݨائی ہوئی چال ہئی۔ تیں کیا آکھے، جیویں میرا ناں گیڑی ہے، میں کلھا گیڑی نہیں، میݙی رن وی گیڑی ہئی۔ بالکل۔ میری ڳالھ سݨو سئیں۔ میری ڳالھ سݨو، میکوں معاف کر ݙیو سئیں۔ ٻئی دفعہ میں کہیں دی دھی بھیݨ کوں کائنا چھڑیساں سائیں۔ شاباش۔ اوئے، گھن ونڄو اینکوں تے تھاݨے ونڄ ݙیووس۔ میں کجھ آپ گھن سائیں، میں تھاݨے تے ونڄ ݙیناں سائیں۔ باقی ٻلھݨ کوں پولیس والے لیسن۔ چل بھائی، چل۔ ڄلو، ڄلو، ڄلو۔ نکل، نکل۔ بس، بس، بس۔ ڈھیر مار کے بس۔ چل، گھن تھاݨے گھن تے ونڄائے سدھا ہی۔ حسن پہلوان۔ جی ہاں سائیں۔ ہک واری تاں ایندے تے ٻہہ ونڄݨے۔ میں ایندا او حشر کراں نا، ایندی نانی یاد رکھیسے۔ ونڄ۔ جی ہاں، جی ہاں۔ شاباش۔ ونڄو۔ نانی دے پترو، ساݙے گھر دے وچ رولے پئے کھڑے۔ ݙیکھ ہݨ مسات، میں تیݙے نال مخلص ہاں۔ میں آہدی ہم لوسی کتا میݙے پچھوں لڳا ودے، توں یقین نہ کریں نا، میں ابا سائیں۔ ہاں میݙی دھی۔ میں ٻہوں معصوم ہاں۔ توں ٻہوں معصوم ہیں۔ میکوں تیرے تے شک ہا، لیکن اڄ پک لڳے کہ توں سچی ہیں۔ ابا، میں اپݨے پئے نال مخلص ٹردی پئی ہاں، تساں دعا کرو میرے واسطے کہ ساݙا رشتہ ایویں قائم رہے۔ قائم دائم رہے۔ ہاں، تہاݙے کیتے میݙی دعا ہے تے اپݨے وسدے کیتے میں ضرور آکھساں کہ دھیریں بھیݨیں تے شک نہ کیتا کرو۔ جے تئیں ہوندا کوئی ایجھا پہلو جیڑھا شک تے گمان پیدا کرے، پہلے ہوندی جانچ پڑتال کر گھدی کرو۔ تے نینگریں کوں وی آکھساں، اوئے میݙے نوجوانو، اوئے غیرت مند بݨو، غیرت مند بݨو۔ اپݨے محلے، اپݨی وستی، اپݨے شہر دیاں دھیریں بھیݨیں کوں اپݨی عزت تے غیرت سمجھیا کرو۔ جیکر تساں ایہو جیہاں حرکتاں کریسو تے ول تہاݙے نال وی کتھائیں اے نہ تھیوے جیویں اڄ ہیں چندرے نال تھئے، جیڑھا ہݨ کھلے کھا تے ڳئے۔ جی ہاں، غیرت مند بݨے تاں ڳیڑی دی رن آنگے۔ ہاں۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاؤ۔